صلاة الله عليك يا محمد صلاة الله عليك يا محمد سلام الله يا نور القلوب ogaaday waa imaamkii ambiyado asal weeyo anwaar baa laga abuuro ikhyaar weeyo ilaahay baa ammaane allow nooge xabiibkii oon ku noo qabay salaatullah calayka ya muxamed salaatullah calayka ya muxamed salaamullahi ya nuura alquluubi اللهم صل وسلم وبارك عليه صلى الله وسلم عليه انت جعل حبيب كنا محمد صلى الله عليه وسلم سي شير قرايه صلى رسولك كومنتي كسوقر صلى الله عليه وسلم وانت جعل حبيب كنا محمد صلى الله عليه وسلم